دوستو، میری روہی والے نال ڳالھ ہے ہݨ، جو تھوڑا جیہاں حوالے دے نال ہے کہ ساوݨ دی رت ہے، روہی تے بہار آئن، مال مویشی خوش، چھیڑو ڳبھرو خوش، ہر کوئی خوش ہے۔ عاشق مزاج بندہ ٻیٹھے، پریشان ہے، تاثرات مونجھے ماندن۔ تاں نادر صاحب گزرن اتھاؤں۔ واہ واہ۔ کہ بھئی ادا خیر ہے، ہݨ تاں خوشیاں دے ویلے، تیکوں کیا تھی ڳئے؟ آہدے یار اگر ہک ڳالھ پچھ گھدی تاں میݙا ہک سنیہا ہے، ایہو تاں میݙے محبوب کوں ݙے آ۔ بس کیا آکھاں، آکھیں کوں روہی دا حوالہ ݙیویں کہ روہی تے رتاں ہن، روہی دے مزے ہن، وسی پئی روہی، توں اتھاں میں اتھاں، ہݨ تاں ول آ، ول آوݨ دا سنیہا ہے سئیں کہ ول آ پاروں جندڑی جیویں، ساری نظم جیڑھی سنیہے تے سئیں کہ ول آ پاروں جندڑی جیویں رت ساوݨ ول آئی اے۔ ول آ پاروں جندڑی جیویں رت ساوݨ ول آئی اے۔ مینگھ ملہاراں موج بہاراں رڄ رڄ بارش تھئی اے۔ چھپری پھیل تے لمب الیٹی پھوڳ جوانی چائی اے۔ بکھڑا ݙودھک سݨ کترݨ چا بھرٹی لورک لائی اے۔ ڄنڈ کریاں جوبن چایا لائی سݨیں دی شوک۔ روہی کوں رنگ لایا مولا جڳ تے پئے ڳئی ہوک۔ کیا بات ہے، سوہݨا، سوہݨا۔ کہ آکھی سیٹوں لغراں گندلاں وانگوں کھمبیاں تاج چھکایا۔ کھپو شڳاں ہوش سنبھالا لاݨے ہے پھل چایا۔ کھار تے لاݨی جھمراں پایاں بھرٹا شور مچایا۔ مونجھاں سری سیوݨ لاٹھی ساوا رنگ وٹایا۔ اویݨ ڳنڈھیل تے بیرم ݙنڈی چاتے ہن وا رنگ۔ دھامݨ بنگری الٹ کیتے تھیندے چیتا دنگ۔ کہ ٹھڈیاں چھائیں مست ہوائیں ہرݨ تھینی کھیوے۔ جوڑ قطاراں دھݨ ڳئیں دا آ گھر پاݨی پیوے۔ سدا ہوون بھاڳاں والیاں چھیڑو ڳبھرو جیوے۔ چھاں منیندی ٻہہ تے سگھڑ ڄٹی گندی سیوے۔ صدقہ چنݨ پیر سئیں دا رکھدی ݙیوے ٻال۔ روہی کوں رب ساوا کیتے پیٹ پلیسے مال۔ اور ہر ہر تاݙے لیلے ٻاکن جھوکاں خوب سہاون۔ توݙے کݙدے نچدے ٹپدے بھڄ تے ماء کوں دھاون۔ دیگر ویلے ڳئیں جو ولن چݙے کھیر نہ ماون۔ ڳاں دے نال ڈھنگیندے گابا پچھے ڈھنگ ولاون۔ اکھیں نوٹ اڳل کھڑ مارن بھولیاں کملیاں ڳئیں۔ کھیر دیاں مٹیاں بھر تے ݙینیاں بے شک شام سبھائیں۔ اور وٹھڑی روہی بختاں والی ہووی بخت سوایا۔ چھانگاں چھڑدیاں بھیݙاں ٻکریاں تݙیاں راڳ سݨایا۔ ٹوبھے تاݙے تار متاراں مولا شان ودھایا۔ پٹھے ٹپ مریندے گدڑ لومبڑ پچھ پھنڈایا۔ چار چفیرے ساوے سبزے تھلاں نے رنگ لائے۔ چھوٹے وݙے سارے خوش ہن خوش ہن حق ہمسائے۔ اور منظر ݙیکھ تے روہی دی ڄٹی پھنڈی ویس نہ ماوے۔ نازک نازک ٹوراں ٹردی مٹھڑے ٻول الاوے۔ کم کریندی تھک نہ ٻاہندی گابے آپ چراوے۔ بشکے ڳتھلیاں سی جو رکھے یاد اللہ دی آوے۔ کر تے خوشاں نازک ڄٹی ٻیٹھی مانجھے تھاں۔ پڑھ بسم اللہ گھومے ݙیوے گھن تے رب دا ناں۔ اور اے شعر میں وچ بھل ڳیا سی میں کہ ٹوبھے تاݙے ڳݨ سݨواویں، آکھی سݨ سردار۔ کجھ ٹوبھیاں دے ناں گھنساں سئیں، توجہ کریسو۔ کہ ٹوبھے تاݙے ڳݨ سݨواویں، آکھی سݨ سردار۔ ٹاپی ککرے چیتا کھݙاں سب ݙسیندے تار۔ ٻاڑی گگڑاں لاندھے پاسوں سوہب تھیندے پار۔ کاݨی ککری بوہڑ والا لڳی موج بہار۔ نیویں روہ تے اکاں والی غوثو خان دی ٹوبھی۔ باغ بہاراں دل اے تھیندا ݙیکھ تے پوندی ݙوبھی۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ بری ٻارݨ ڈھوری بھوتاں تھیندی ݙیکھ سریر۔ کسیݨ تراوا شیخاں والی ہݙی سر پنیر۔ ٻٹی ہانسی ماندری نسو سݙ پلیندے کھیر۔ وسدیاں جھوکاں گھٹے پندن بڑی موج فقیر۔ پسات کنواٹی کیمے والا رام کلی بجنوٹ۔ شاہی مسجد صادق سئیں دی شہر ݙراور کوٹ۔ واہ، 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 واہ۔ اور کیبر گجڑی انو والی پوندے کیچ تاں بھولا۔ کھوکھر والی مصری ٹوبھا ٻانبھݨ نال ہنگولا۔ ندام زراݨیاں اگر والی تھیوی بخت سمولا۔ حال ݙسیندیاں مونجھ ستیندی آکھی پھول نہ پھولا۔ ہے ٻلویٹا پندھ اڑانگا راہ وچ آندن تھل۔ پیر فرید کوں یاد کریندوں ویندن ݙکھڑے ٹل۔ واہ، واہ، واہ۔ اور مقطع لمبی شاعری سی، میں مقطع شعر لیندا پیاں کہ وسدیاں نال وساوے مولا مدنی یار دے ٻاہروں۔ مقصد تے آ کہ بھی ہݨ والا۔ تیکوں تے میکوں وسدیاں نال وساوے مولا مدنی یار دے ٻاہروں۔ چار ݙیہاڑے زندگی دے ہن خوش تھی گݙ گزاروں۔ کر نہ ڈھیر تنازعے ماہی آ رل مونجھاں ماروں۔ بھل تے سارے میہݨے طعنے پیار دا مل اساروں۔ ڈھل ڳئی عمراں سوچ کریندیاں ݙے ݙکھاں توں ساہی۔ منت یار قمر دی من گھن واپس ول آ ماہی۔ پوری روہی دی سیر کری ویسے، بہت۔